أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. آئے ہم قرآن مجید پارہ نمبر 1 سورة البقرہ آیت نمبر 96 کی مشق کرتے ہیں. وَلَتَجِدَنَّهُمْ أَحْرَصَ النَّاسِ عَلَى حَيَاةٍ وَمِنَ الَّذِينَ أَشْرَكُوا يَوَدُّ أَحَدُهُمْ لَوْ يُعَمَّرُ أَلْفَ سَنَةٍ وما هو بمزحزحه من العذاب أن يعمر والله بصير بما يعملون. ولتجدنهم أحرص الناس على حياة ومن الذين أشركوا يود أحدهم لو يعمر ألف سنة وما هو بمزحزحه من العذاب أن يعمر والله بصير بما يعملون. واو زبر و لام زبر لا ولا تا زبر تا ولا تا جیم زر جی دال زبر نون دان ولا تجدن نون زبر نها پیش میم هم ولا تجدنهم الف زبر ها احرا زبر را احرا صاد زبر نون سن احرسن نون زبر الف نا سین زر سی احرس الناسی عین زبر لام کھڑی زبر لا علا ہا زبر ہا یا کھڑی زبر یا حیاتا دو زر تین حیاتن واو زبر وا میم زر می و می نون زبر لام نل و من اللام زبر لا دال زر یا دی و من الذین نون زبر نا و من الذین الف زبر شین اشرا زبر را اشرا کا پیشوا کو اشرکو یا زبر یا واو زبر دال ود یود دال پیشتو یود عین الف زبر ہا زبر ہا احد دال پیشتو احدو ہا پیش میم ہم لام زبر والو یا پیش یو عین زبر میم عم لو یعم میم زبر مارا پیشلو لو یعمر الف زبر لام الفا زبر فا الفا سین زبر سا نون زبر ناتا دو زر تین لو یعمر الف سنتین واو زبر وا میم زبر الف ما وما ہا پیش ہو وما ہو واو زبر وا وما ہوا با زر بی میم پیش مو بی موزا زبر حازح بی مزح زازر زی بی مزح زی حازر حی بی مزح زحی ہا کھڑی زر ہی بی مزح زحی ہی میم زر می نون زبر لام نل من العین زبر عذال زبر الف ذا عذاب زر بی عذابی الف زبر یا عیا پیش یو ایو عین زبر میم ام ایو ام میم زبر ما ایو امرا زبر را ایو امرا واو زبر لام واللام کھڑی زبر لا واللہ پیش ہو واللہ با زبر با سواد زر یا سوی بسوی را دو پیش رن بصیرن با زر بی میم زبر الف ما بیما بصیرم بیما یا زبر عین یا میم زبر ما یعملان پیش والو یعملون ان زبر نا یعملون ولتجدنهم احرص الناس على حياة ومن الذين أشركوا يود أحدهم لو يعمر ألف سنة وما هو بمزحزحه من العذاب أن يعمر
والله بصير بما يعملون ولتجدنهم أحرص الناس على حياة ومن الذين أشركوا يود أحدهم لو يعمر 1000 سنة وما هو بمزحزحه من العذاب أن يعمر والله بصير بما يعملون. آئے ہم اس آیت کی تلاوت کرتے ہیں. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولتجدنهم أحرص الناس على حياة ومن الذين أشركوا يود أحدهم لو يعمر 1000 سنة وما هو بمزحزحه من العذاب أن يعمر والله بصير بما يعملون ولتجدنهم أحرص الناس على حياة ومن الذين أشركوا يود أحدهم لو يعمر 1000 سنة وما هو بمزحزحه من العذاب أن يعمر والله بصير بما يعملون. انشاءاللہ آنے والی ویڈیو میں ہم اگلا سبق پیش کریں گے.